افتتح الصالون الدولي لقطع غيار ومعدات السيارات من 13 إلى 16 من مارس 2023 بقصر المعارض الصنوبر البحري بمشاركة نحو 200 مؤسسة من 10 دول تنشط في قطاع الغيار والتجهيزات وخدمات ما بعد البيع. السلام عليكم، صباح الخير عليكم. أنا بدوي أمير عيسى، ديريكتور تاع يو تي إيكيبمون. On est distributeur de plusieurs marques italiennes, allemandes, françaises et espagnoles. On est spécialisé dans les équipements de garage, l'outillage, le contrôle technique et beaucoup d'autres secteurs aussi. Voilà, on présente plusieurs marques leaders dans le domaine, Tana, Kulwahed ou secteur Tao. Pour le contrôle technique, on représente la marque Vama, qui est le directeur de Vama Italie. Et on présente aussi KS Tools, qui est une marque allemande, leader mondial dans l'outillage. On présente Mallet aussi en scanner, Jaltest. On existe en Algérie depuis 25 ans. On essaie toujours de faire mieux pour avancer, de trouver des solutions pour aider les jeunes et aider l'Algérie à avancer encore meilleur dans ce secteur-là. ويشارك في هذه الطبعة 70 عارضاً أجنبي وتسع مؤسسات تحت وصاية وزارة الصناعة إلى جانب الوكالة الوطنية لترقية الاستثمار بالجناح الوطني المخصص للوزارة. يجمع هذا الصالون على مدار 4 أيام في طبعته 16 بقصر المعارض بين مهنيين ومتعاملين اقتصاديين يمثلون مؤسسات وعلامات في مجالات مختلفة في سوق قطاع الغيار والتجهيزات وخدمات ما بعد البيع والصيانة والنقل. السلام عليكم. احنا شركة on est une société d'importation de pièces de rechange spécialisée dans les véhicules allemands. On travaille avec des fournisseurs de première monte. طموحات تاعنا هما la fabrication تاع la pièce de rechange هنا في الجزائر. ما شاء الله الحمد لله جاز تري بيان فيه الغاشي. جونا شركات واحد اخرين، كاين شركات اللي يحبوا يخدموا معنا في لامبورتاسيون، وكاين بزاف الزبائن اللي جاوا باش يشوفونا واش نخدموا، وجاونا ثاني اللي موالفين نخدموا معاهم باش نكونسوليدي الخدمه تاعنا. ويشار الى ان هذا الصالون خاص بالمحترفين والمهنيين في قطاع السيارات، ويتزامن تنظيمه هذه السنة مع عودة استيراد وتصنيع السيارات بالجزائر.